کتھے؟ او سامݨے۔ او چیک کرنا تو بندہ۔ او سامݨے، او ویندا پیا۔ ہیلو، سݨ لے، بندہ، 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 بھڄ، بھڄ، بھڄ۔ اوئے، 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 بندے، کیا کم ہے خراب۔ بندے پچھوں آ ڳئے تے کتے آ ڳئے۔ ہیلو، اتھے ہی کیا آبادی۔ نکل، نکل، نکل۔ اللہ خیر کرے، ویور زندگی رہی تو ول ملسوں۔ ہݨ ولاگ اتھائیں بند کر۔ السلام علیکم پیارے ویور، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے؟ ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ ہاں تے سنگت، پچھلی ویڈیو تساں ݙٹھی ہوسی، کیونکہ ہک ساݙی ویڈیو پچھے ہک شارٹ ہی ہو ڳئی ہے، کیوں موسم ہو ڳئے ٻہوں خراب، بارش ٻہوں زیادہ آئی اور موسم ٻہوں زیادہ خراب تھی ڳئے، تے ایں وجہ توں اساں کوئی ویڈیو نہیں بݨا سڳے، کیونکہ بارش اتنی زیادہ آئی، ہک تے کپڑے وی سارے بھِج ڳئے ہن۔ باقی اے کہ سردی ٻہوں زیادہ آئی، ٹھیک ہے نا۔ پچھاں تساں ݙٹھا ہی میری طبیعت ہی ٻہوں ڈاؤن ہے، تاں سردی دی وجہ توں ول طبیعت زیادہ ڈاؤن ہووݨ لڳ ڳئی ہے، کیونکہ اتھاں کوئی مکان وغیرہ تاں ہے نا جتھاں اساں رہوں۔ ڳئے ہن، سجھ سنھے تھی ڳئے ہن۔ تے اے جیڑھا کوٹ جیہاں آئی پیا نا، اے اساں لہا کے تے او جیڑھا تھیلا جیہاں اوندے وچ اساں لکا لکو کے مٹی دے وچ اساں نپ ݙتے ہن ہیٹھاں، کیونکہ اساں آکھیا سارے کپڑے سنھے تھی ڳئے تے ولا بڑا مسئلہ بݨ ویسی۔ تے ولاگ وی اساں اپݨے کائے نہ سے بݨا سڳے، اسے وجہ نال اساں ولاگ وی نہ سے بݨا سڳے۔ ساݙا پچھلا ولاگ وی شارٹ ہے پیا، اسے وجہ توں شارٹ ہے پیا، کیونکہ ساݙے کول کپڑے وی سجھ ڳئے ہن اور سردی وی کافی زیادہ پئی۔ سردی اڄ وی ہے سہی، بہرحال اتنی زیادہ کونی۔ تے باقی جیڑھا سکا ساݙا ہک ہک سوٹ آئی پیا، او اساں ولا اساں پا گھدے، کپڑے چینج کر گھدن۔ تے اے جیڑھے کوٹ آئی پیا میرا، اے وی لکا رکھا سے۔ تے ایں بھائی دی چادر آئی پئی، اے چادر وی اساں لکا رکھی ہے، کیونکہ اے اساں مٹی دے وچ نپ ݙتا ہے نا، مٹی دے وچ بارش نہ نہیں پسے۔ حالانکہ پلکی بارش آئی، باقی زیادہ اتنی بارش تے کونی آئی۔ اے ہک ملک پورے دے وچ بارش آئی، پتہ نہیں کہ ساݙے کول تاں آئی پئی جس جگہ تے اساں آئے، باقی اے نہیں پتہ ٻیا ایݙے آلے کنے ہائی کہ نہ ہائی، ساکوں نہیں پتہ، زیادہ آئی، تھوڑی آئی، ڈھیر آئی، اس چیز دا ساکوں کوئی نہیں پتہ۔ باقی اللہ پاک کرم کرے، دشمن وی ساݙے قدماں تے چڑھے ودن، کوئی سُر سمجھ نہیں آندی پئی بھئی اساں ونڄوں تے ونڄوں کیڑھے پاسے۔ سفر وی کافی زیادہ ہے پیا کریندے ودے۔ اے ہݨ ہتھ تے ݙٹھا وے نا پٹی توں، اے وی کم خراب ہے، میکوں لڳدا ہتھ چ ریشہ جیویں نہ پئے ڳیا ہووے، اس طریقے تھی ڳئی ہے۔ تے یار اپݨا ہݨ سفر کروں، ٹھیک ہے؟ ہاں، اللہ خیر کرے۔ باقی سفر وی اساں کافی زیادہ کیتی ودے ہیں، تے ہݨ وی اساں کریندے پئے۔ باقی ویور اللہ خیر کرے، دوست، باقی بھراواں دیاں دعاواں نال ہے۔ اڄ کیونکہ موسم ہݨ کجھ ہے کہ بدل ہن سہی، ݙیکھو نا سامݨے بدل وغیرہ وی ہن، سورج وی کوئی ماڑا موٹا نکلا کھڑا ہے۔ تاں باقی اللہ خیر کرے، خود ویوراں دی دعا ہے۔ تے کیونکہ جس ٹائم موسم تھی ویندا نا خراب، اوں ٹائم بڑا مسئلہ ہوندا ہے۔ موسم خراب ہووݨ نال ہک تے بندے دے کپڑے وی بھِج ویندے ہن، ٹھیک ہے، ݙوجھے نمبر تے سردی ٻہوں زیادہ ہوندی ہے، او بڑا مسئلہ بݨدا ہے۔ ہݨ جتھاں پچھاں پہلے ہاسے، تساں ݙٹھے بھئی پچھاں پھردے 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 جنگل سارا، کتھائیں ٻوٹے، کتھائیں ککر، کتھائیں کوئی چیز آئی، تاں ٹردا ٹردا چے ہیں۔ اے کوئی سارا ٹوٹل نا ون ٹو آل اتھاں سفیدے دا درخت تے ککراں دا تے ایہو، کیونکہ اتھے جانور ہی، جنگلی جانور بہت زیادہ ہے، بلائیں وغیرہ اس چیز، اس طرح دیاں نا چیزاں بہت زیادہ رہندیاں۔ باقی اونج ہی ݙر لڳدا ہے کیونکہ وچ آواز آندی ہے، کہیں لے کتھائیں بلاں دی آواز آندی ہے، کہیں لے کتھائیں، کہیں لے کیہو جی آواز آندی ہے، کہیں لے کیہو جی۔ تاں ایں وجہ توں ویور رات کوں رہݨا ٻہݨا ٻہوں مسئلہ ہوندا ہے، ٹھیک ہے۔ سلائیں بیمار ہووݨ نال نا ساہ دا بڑا مسئلہ تھی ڳیا، بڑا ساہ دی بڑی تنگی ہوندی ہے۔ تاں باقی ایں وجہ توں نا میں تاں زیادہ سفر کراں، جے کیوں بیمار ہویا نا، اس توں بعد جتنا زیادہ سفر کرے نا تاں او طبیعت خراب تھی ویندی ہے زیادہ۔ ہک سردی دا ٹوکا لڳا ہویا ہے کیونکہ سردی ہے بہت زیادہ، سردی دی وجہ توں تے سارا مسئلہ میرے نال بݨے۔ اے ساہ دا، کھانسی دا، اے چیزاں سردی دی وجہ توں اے مسئلہ بݨدا ہے۔ باقی بھائی دا زخم ہے، تساں پچھاں ݙٹھا ہوسی، کیونکہ بھائی او سامݨے بیٹھا ہے۔ کیا ہے؟ بس کیا حال ݙیواں یار، حالات خراب ہے پیا۔ حالات تاں جیڑھا ہے تیرے سامݨے ہے پیا۔ حالات ویور برا ہے پیا۔ کم خراب ہے۔ ڈر ہی بڑا کیویں، توں سݨا، تیری صحت کیویں؟ طبیعت یار زیادہ ٹرݨ نال ساہ چڑھ ویندا۔ ساہ تاں چڑھ ویندا۔ سفر کر کر کے نا ساری بربادی لتھی ودی ہے۔ اے ہݨ جتیاں، جتیاں بالکل ترٹیاں ودیاں ہن۔ انہاں دا وی حالات خراب ہے پیا، جتیاں وی ترٹ ڳئیاں۔ اور اتنے جنگل دے وچ اور اتنا مشکلات دے وچ وقت گزارنا اور کٹنا کوئی ہک ادھی ݙیہاڑی دی ڳالھ نہیں۔ 2 توں 2.5 مہینے تھیندے پئن۔ تہاکوں میں پہلے وی آلریڈی ݙسیندا بیٹھاں بھئی تہاکوں نہ سمجھ آندی پئی ہووے تاں پچھاں ونڄ کے جیڑھے پہلے تہاکوں انشاءاللہ سمجھ آ ویسی جیکوں نہ آندی پئی ہووے۔ تے باقی انشاءاللہ کافی ویور جیڑھے نا، ہاں، باقی انشاءاللہ کافی ویور کمنٹ کیتی پئے ہن بھئی یار سا تساں کہیں طریقے رابطہ کرو، کانٹیکٹ کرو، گھر آوو، کہیں طریقے یعنی کہ رابطہ کرو۔ یار رابطہ اساں کس طریقے کر سڳدے ہیں؟ اے نان پی ٹی I ہن پئے، انہاں سماں پوندیاں نہیں، کیونکہ موبائل سارے پی ٹی I proof کوئی نہیں۔ جنہیں سماں پوون نا تاں ول تاں ساکوں ٹینشن کوئی نہیں، باقی سماں وی سارے کول کوئی نہیں۔ نہ اساں واٹس ایپ، سارے کول اصل غلطی کیا تھئی، اساں واٹس ایپ نہیں بݨائی۔ انہاں تے واٹس ایپ کراں بݨی ہوندی نا ساری، ول ساکوں کوئی ٹینشن ہی کوئی نہ آئی پئی۔ اے اصل مار اساں زیادہ اس ڳالھ توں کھا ڳئے بھئی سارے موبائلاں تے واٹس ایپ کائنا ہے۔ واٹس ایپ ہوندے ول تاں ٹینشن کوئی نہ آئی۔ باقی ہݨ اللہ پاک کرم کریسی، ہݨ مشکل وقت اللہ پاک ݙیندا ہے تے اور کٹ وی اللہ پاک ݙیندا ہے۔ اور ساݙی تہاݙے اڳوں دعا دی اپیل ہے اور دعا کریسو انشاءاللہ جلد جلد ایں منزل مقصود توں اساں کہیں یعنی کہ سیف جگہ تے پہنچوں۔ جیویں پہنچسوں اساں تہاکوں ݙسیسوں۔ میں تہاکوں بار بار ریکویسٹ کریندا بیٹھاں ساݙے پچھوں نہ آؤ، کیونکہ ہو سڳدا ہے اساں اے نہیں آہدے بھئی ساݙے مگر کوئی ٻیا پھسے، تساں نہ پھس ونڄو۔ تے باقی اللہ پاک کرم کریسی۔ تے باقی دعا دی اپیل ہے اور دعا کریسو ساݙے کیتے۔ بندہ یار۔ کتھے؟ او سامݨے۔ او چیک کر، میں تہاکوں بندہ۔ او سامݨے، او ویندا پیا۔ او دیکھو، او۔ ویور، رک، میں ٻئی چیز وی۔ ہاں، اے ہلو، سامݨے، سامݨے۔ اوئے، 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 ڳالھ سݨ۔ ہیلو، سݨ۔ بندہ، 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 بھڄ، بھڄ، بھڄ۔ اوئے، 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 بندے کیا ہوئے؟ بندے یہ تو کتے ہی ہیں، ہیلو۔ کم خراب ہی ہوئے۔ اللہ خیر کرے۔ کیا کم ہے خراب۔ بندے پچھوں آ ڳئے تو کتے ہی آ ڳئے، ہیلو۔ بیٹھے، یہی کیا آبادی۔ نکل، نکل، نکل۔ اللہ خیر کرے، ویور، زندگی رہی تو ول ملسوں۔ ہݨ ولاگ اتھائیں بند کر ݙے۔ اوئے، بند کر، بند کر، کیمرہ بند کر۔